ادا السلام علیکم سنگتاں، مشار سلام دیگاں، میں خیر جان ٹوکا کنگاں، ناڑی نبی بخش جوڑیاں و جنگاں، خدا بخش دمبیر و گوریاں۔ ما مرشی دا محفل کنگاں، حب چوکی علاقہ گلزار شاہ جو ہے، میرا خان لشکر اوتاکا محفل بیگاں۔ مرشی محفل ہے، 10 تاریخ کے سال پنچمی مہینہ سن 2022 نا۔ شیرو منظور سیر دعوتا محفلا کنگو دا، میں سنگتیں دوستانی فرمائش ہیں۔ شاعر غلام قادر فرمائش ہیں۔ کرم خان فرمائش ہیں۔ سری عبدالکریم لنڈے فرمائش ہیں۔ نڑی گولی فرمائش ہیں۔ شاعر خان میر سندھا سانگڑا فرمائش ہیں۔ ادا یکے نور احمد مری فرمائش ہیں۔ نور احمد مری فرمائش ہیں۔ لال خان راجہ زئی برکما فرمائش ہیں۔ حاجی میر خدا بخش کے بیس کمیا فرمائش ہیں، ملک کے سلامتی۔ حاجی الہار فرمائش ہیں۔ دوست علی فرمائش ہیں، دبئی جا۔ حاجی ثناء اللہ فرمائش ہیں۔ شیر احمد فرمائش ہیں۔ قاسم فرمائش ہیں۔ محمد مراد فرمائش، اللہ سنگتاں خوش کنائے۔ دستاں خاص کر حاجی خدا بخش کے فرمائش ہیں۔ یکے دا طارق فرمائش ہیں، بختیار فرمائش ہیں۔ ازو خان بازا شباز فرمائش ہیں، ناڑی طرفی، اللہ خوش کا سنگتاں۔ یکے دا شاعر چا پرانی فرمائش ہیں۔ عشق بے رحم مزارے جیند خطارات۔ بادشاہ بھنڈے تیاتی کشتیاتی لذت۔ کئے برو مفتا سرا بڑ سے نیادا۔ متا پر بے قدر ہچی نزان۔ او ہما تم ناشوا۔ عاشقاں درد سمائے کہ بیتگاں یاراں یلا۔ ملزمی تم مردگان زندگان نیلی دگار ولی ملکت مال سامان۔ زندگی زہر صفا۔ تو خدا بشکو مائے خانہ بیت لیلا مجنا مردا ڈک پھیرا مردا تیا تملک تئی سیرا۔ جی پمئی پاک خدا یا قادرا چنٹا ہلا۔ مالکا تکڑ نہ کھوتا ٹاہ تئی گو فرصتا۔ فرشتگاں آرت ڈگارا گل زمین سوہنا خدا تئی نازک نرمیں بدن۔ تئی تلالا یا ہرا تئی دست پاد رومال وائی۔ رچ بیاں بیڑگا۔ کی باب رچ بیاں بیڑگا پر رب گل دستا یوی۔ مرگ مال سینگا تئی پا پورا یوے۔ اثر ٹوک مرزانی دوا۔ لا دوا یا تی کنا تئی آستگیں برشکندگا تئی کاغذ رک سوزڑی۔ لذت نے شکگا۔ چوک بیگارو شگوڑی بے یوری یا خسرا۔ تنگگا سیرا نکانا عاشق عشق چرا پر سکگیں دل ساٹھ بیتی گورتونان چکگا۔ گورتونانی چکگا دار شمگی وار سڑک تے باکورے چیڑی سرا ترانو کرا سرن یوگ۔ وقتگا وہ محنتا بادشاہ پورا نویتی زہباران۔ قیمتا مت منتا میڑا کنان۔ ہاکوتا تعویذ ورا الیار گنڈ تو گویا گویاری گوست کنگی لذتا میں الگا پتی دمو۔ دات تقدیرا دیا بارے کپت دیر موشا نوا شام لڈ تعویذ ورا۔ لڈ دا تعویذ ورا۔ رحمت ءَ را مرہم و دائمی عشق ءِ سندرا۔ وش آستگی یا تکول گندی مئی دل انت۔ اندرا گمے یانا ہونا لکھتئی ءَ داتگا تا عاشقا کسا سبزڑ و پھولی پڑی۔ رحمت بیتی دلا مئی کاشدے سومے وکیل۔ چردا ہلکا شدا بیتگا لوگا نزی سئی گواگا سوکڑا منڈ چنڈگا نشتے یڑی یا ٹوکیل۔ سر یہاں گند چاہو ماشتا بیتگل۔ آتکگا زردا پھلا گوشتی نی منا دے ملک عالم یار ہیتے کسوا۔ حال ہمیرا لکھتئی تکول۔ گندی کار ڈامڈر شمے دستا پڑ۔ چک تو چما خدا کوٹگے حالے پڑ کتنی۔ کتا یہ رو جڑا تئی گونڈل ارزی اٹیل۔ بینگا یا کاغذا لکھتا بیڑ کولدی داتگا تی کاشدا۔ رئیس اللہ بشکا سلاما دائمی چکی سنگتا وش امتی شی بے وسی۔ بیڑواں بار اشتگا منا نیلگا قبضہ کواگا چرگا چوکی شفا خیر مت دست۔ بیتگا تا تپ چے آدر کوا۔ اے تپ چے آدر کوا تتی بگوڑے کارا چڑ سے بیات کنے دیگرا متی ساہ سر گوری کوا نمدا تو قربانی ترانی ہچنے میارا دیگ۔ لوک با ٹپ دمبرا دشمنا گا، اے دشمنا زاما گزانے دوست گلا تو کم مئی مالکا لکھے امید گر کارا سا۔